سلام كم يتوعلو كبرات تحت التلفن وإيري تي في نلهم يعربي 20 تحساس قطر السلالة وزيناهم مسنا لنا حزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبرز عدم ماكدا حقوسي بأندي نتوتات دما في اللم على الوقيعة مثل منستر قداس وطاس وزاتيو حقرات قانتا كعسو اقريدك تبعتي إرترا برود مدالة تشليما عملو زباهي كوتا نعال معتي أحمد تنفرتاتن سلطنة تواهيبو بريزيدنت ليبانوسا حدش قدها منستر مزيزو روسيا يوكرينن إيروبا أفرتن حدش وعل بهلا وقاز منو ختام تسمانيعين أبا أستراليا بسنك بارع نورو هتسن حرقا أوان تنقاذتا الجيوم زرزر عسينا بمنستر قدات وزاي أتو عثمان صالحين أمهاري بريزيدنت أتو يمانا قبرابن زوامه لعلوي لوخ إيرترا مس منستر قدات وزاي نكسنا السعود عرب اللي فيصل بن فرحان تراخيبهم أبتي تمالي 10 تحساس أبرياد زستقبر ركب كلتي أموغانات بقاسقاس نايتي أب مونغو إيرتران سعوديان استراتيجيكاوي الشركنات نمهنات زعلمة أبزحل فعمت إنا معبلة زمت الزمجناتات زلوهم عقبت بمقلاس كلتاوي متحقازن مواهادن أم مدبات لمعات بحافشة صلاتات نقدن وفرن دما بفلاي المعزاز أبزخ الزعباتات زاتيوم بزيكازي حابراو زباو حادقاتات نمقلاس زكايب سعر المحيال تسمامي عمن حابراو أقداسنت أبزلوهم زباون أقراون معبالتات حساب نحساب تلواويت أمن منستر قدات وزان نكسنا السعودية عرب اللي الفيصل بن فرحان موداتا أب إيرترا عدت كجبر نزقرب اللعد مس قبيلهم أب تركب بوغان إيرترا فتسامبيت قدات إمباس إيرترا أب السعودية وزيرو وين قبرز جابير بوغان السعودية دما استفراليو سمزي تساتيفهم نيرام لعلو له إيرترا بتوسخي مس ستيت منستر أب منستر قدات وزان عادل الجوير أب زقبر ركب أب تمسس الزعبات الزتيوم تمالي أب زتخايدة قد موانجة هاجرات مبرقان مأكلين أفريقيا مالسي كافا كلتشحن 10 تشعاتن هاجراويت غانتا كعس أجريدك تبعتيو إيرترا كاليت بموصا تشلاميت برور مداليا كتكون كلا أب تمسسا لقد كتساتف زقانيت هاجراويت غانتا كعس أجريدك انستي إيرترا دما صوت أزازي ما تمالي أب ساعات الدحر أطري أسمراءات يالام غازين يفرطنا عندهم نزدالو تتبطاب سامسوم هايلة كوربويو النيت هاجراويت غانتا خعس أجري دك تبعتي إيرترا كلا أيد رجاب محز تشلاميت برور مداليا خوينا هاجراويت غانتا إيرترا مع 10 تشعات تحساس أب ساعات دحر أطري أب استخايرة قد منوانشا بهاجراويت غانتا أنقاريت هاجري غاندا سلست بارة تسعيرة كلا أيد رجا حزام هاجراويت غانتا إيرترا بناي مدب قد مات إن هاجراويت غانتا بوروندي حد بادو إن هاجراويت غانتا جيبوتي سلست بادو بمرتع مس هاجراويت غانتا الصومال دما بادو معرض دحر مفلليا ب10 شوعات تحساس أب قطن فرق فتصامي نتعواتي وانشان ورق مداليان كلتشحن 10 شوعات زخونت هاجراويت غانتا كينيا 4 بحد دحر مسعرايا أب زحلف 28 عامتات نفلم أوان أب قطن وانش أزباقات نسخم زيلن كله أو تمساسالك قطمات تساتف زقنيت هاجراويت غانتا خعس أجري دك انستي إيرترا صوتا أزازيما الأسمراتيا كوميشنر بهالون سبورتن أمباسادر زمد تخلي أب أهجراو معرفة نفرت ترغيبو نفس وكف أبال نايت هاجراويت غانتا أخليل عمبابا بركيتهم هاجراويت غانتا خعس أجري دك انستي إيرترا أب زبعينتو نايفلما قطمات سيكافا مستافا نزمت تمساسال ودرات تمكرو زقسمايوم ناي مجمرة تمكرونا صبغتيا مهاريتيا انتحر بقوب سرحنا له مالتي مناتو زغود لنا بزح يدلو حجي تزغود لنا انتايو حدا فيزيكال فيتنس ازي زغود لنا نحنا مس ابو زرعنا مالتي اتي تكنيك علنا صبوصوتاتين تጻايتن مصين حجي بزح ነገር كنسرحالو زلنا ነገራት አሎ ክለባት كحيلالون ክለባት كحيلن ያን ሀገራት ጋንታ ትحيل ኣብዚ حجي ንሪኦ ዘለና ግን بزح ውድድር አይገብራኒ እንደለው አለቃንስና እዚ ድማኒ اندحر أوراديرناين إن خمزي أو إنترناشنال صوتها خا اتندليو سرح كسر حز خلا المسائي بزح زجود بزح دخماتات بزح جودلتات كم زلنا أمينا بزح سعر خم زلنا أب كل نجار بزح سعر خم زلنا أبانا بتنتجاتو على بت فيدريشن بزح ككير زلو نجارات كم زلو
ترئينا لنا ኣብ ዩጋንዳ ዝነብሩ ኤርትራውያን ኣብ ግጥማት ሃገራውያን ጋንታታቶም ብኣካል ኣብ ስታድየማት ተረኺቦም ዘርኣይዎ ጨዋነት ዝመልኦ ልዑል ደገፍ ኣድናቆት ኣካየድቲ ውድድራት ሴካፋን ኣብ ቀርቲ ስፖርትን ረኺቦም ብካልእ ወገን ሴካፋ ብ18 ታሕሳስ ኣብ ካምፓላ ኣብ ዘቃንዑ ጉባኤ ንዝመፅእ 4 ዓመታት ንጥፈታቱ እትመርሕ ሓዳስ ፈጻሚት ኣካል ከምኡውን ሓድሽ ፕሬዚደንትን ክልተ ምክትላት ፕሬዚደንትን መሪፆም በዚ መሰረት ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣቶ ኢሳያስ አብርሃም ኣባል ፈጻሚት ኮሚቴ ኮይኑ ክምረጽ እንከሎ ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ታንዛንያ ሚስተር ካሪያ ዋላስ ፕሬዚደንት ሴካፋ ከምኡውን ቀዳማይ ምክትል ፕሬዚደንት ካብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ካልኣይ ምክትል ፕሬዚደንት ድማ ካብ ኢትዮጵያ ኮይኖም ተመሪጾም ኣብ ንዞባ ሃይኮታ ንዝነጥፉ ኣልማዕቲ ኣሕምልትን ፍረታትን ኣብ ውፅኢታዊ ኣገባባት መልማዕ ብሓፈሻ መስርሕ ምፍራይን ምዝርጋሕን ምህርቲ ድማ ብፍላይ ዘተኮረ ስልጠና ተዋሂቦም ኣብቲ ብክልሳ ሓሳብን ግብርን ዝተሰነየ ስልጠና ሓላፊ ኣሃዱ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ዘዋጋሽ ባርካ ኣቶ ሙልጌታ ሓጎስ መስርሕ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ልዑል ጥንቃቐ ንቕሓትን ተገዳስነትን ዝሓትት ኣብ ርእሲ ምዃኑ ምስ ጥዕና ደቂ ሰብ ቀጥታዊ ምትእስሳር ስለ ዘለዎ ሓረስቶት ካብ ምፍላስ ክሳብ ምቕራብ ናብ ዕዳጋ ብሞያውያን ዝተደገፈ ኣገባብ ክኽተሉን ልዑል ጥንቃቐ ከዘውትሩን ኣተሓሳሲቦም ሓላፊ ጨንፈር ልምዓት ብቑሊ ዘዋጋሽ ባርካ ኣቶ ጎይትኦም ሃይለ ሚካኤልን ክኢላ ምክልኻል ብቑሊ ኣቶ ንኣምን ይዕብየን ብወገኖም ሓረስቶት ዝኽተልዎ ኣገባባት ንመጠንን ዓይነትን ፍርያቶምን ጥዕና ተጠቃምነትን ዝጸሉ ምዃኑ ተገንዚቦም ጎን ጎን እቲ ፍርያቶም ንምኽዕባት ዘካይድዎ ጻዕሪ ድሕነቱ ዝተረጋገጸ ብሉጽ ምህርቲ ንምቕራብ ስነ ፍልጠታዊ ኣገባብ ክኽተሉን ጸረ ባልዕ መድሃኒት ብኢደዋንኖም ከይጥቀሙን መኺሮም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንዞባ ሃይኮታ ኣቶ ዮናስ ዮሴፍ ድማ ንዞባ ሃይኮታ ሓደ ካብቶም መስናዊ ሕርሻ ዝካየደሎም ከባቢታት ዘዋጋሽ ባርካ ስለ ዝኾነ ሓረስቶት ኣብ ምምራጽ ዘርኢ ከምኡን ኣገባብ ምፍራይን ምዝርጋሕን ኣሕምልትን ፍረታትን ክገብርዎ ብዛዕባ ዝግባእ ጥንቃቐ ዝተዋህበ ሞያዊ ስልጠና ኣብ ብምድንፋዕ ልምዓት መስኖ ድርኺት ዝፈጥር ምዃኑ ሓቢሮም ሰልጠንቲ ብግድኦም ዘቐሰምዎ ሞያዊ ስልጠና ንጸንሖም ኣፍልጦን ተመክሮን ዝድርዕ ስለ ዝኾነ ብመልክዕ መወከሲ ተዳልዩ ናብ ኩሎም ሓረስቶት ዝባጽሕሉ መንገዲ ክፍጠርን እኹል ጸረ ባልዕ መድሃኒትን ክቐረብን ኣዘኻኺሮም ኣብ ዞባ ማእከል ኣብዚ ቀረባ እዋን ኣግራብ ብዘይ ፈቃድ ናይ ምቑራጽ ሰሪኦታት ይቃላቐል ስለ ዘሎ ነዚ ብምክታእን ሃብቲ ገረብ ንምስሳንን ብውህደት ክስራሕ ጻውዒት ቀሪብሎም ወኪል ኤርና ዳንኤል ወልዱ ተወሳኺ ጸብጻብ ኣለዎ ፍርቱና ዓንዶም ዋና ዳይሬክተር ክፍለ ሕርሻን መሬትን ኣቶ ሃይለ ሚካኤል እዮም ነዚ ጻውዒት ዝቐረበ ብ17-18 ታሕሳስ ኣብ እስመራ ኣብ ዝተኻየደ ዓመታዊ ገምጋም ንጥፈታት ሕርሻን ልምዓት ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣብ ዝሃቡ ቃል እዮም ሎማ ዓመት ዝሓሸ ክራማት ከም ዝነበረ ዝጠቐሰ ኣቶ ሃይለ ሚካኤል ካብ ናይ ዝሓለፈ ዓመት ብ112.4 ሚሜ ዝዛይድ መጠን ዝናብ ከም እተበዝገበ ገሊጹ ብጨናፍር ሃብቲ እንስሳ ልምዓት ብቑሊ ምዕቃብ ማይን ሓመድን ልምዓት መስኖን ዞባዊ ኣገልግሎት ቁፅፅር ከምኡውን በዓል ስልጣን ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ብኣሃዛት ዝተሰነየ ጸብጻባት ዝቐረበሉ ኣኼባ ኣብዚ ዓመት ካብ ዝተሓርሰ 25313 ሄክታር እቲ 24838 ሄክታር ከም እተዘርአ በሪሁ ብዘይ ካዚ ኣስመራ ዶንጊ ኣብ ወርሒ ሚያዝያ እኳ እንተጀመረ ድሒሩ ግን ብማእከላይ ገምጋም ኣብ 33 መዓልታት 542 ሚሜ ዝናብ ከም ዝወቕዐ ብወፍሪ ተምሃሮን ልምዓት ድማ 86 ሄክታር ከም እተፈወሰ ኣብቲ ጸብጻባት ተጠቒሱ ሚኒስተር ሕርሻ ኣቶ ኣርፋይ ነበርሃ ኣብ ዘስምዖ ቃል ብደረጃ ሚኒስትርን ዞባን ዝወፁ መደባት ናብ ታሕቲ ብምውራድ ተግባራውነቶም ዕቱብ ምክትታልን ምቁፅጻርን ክግበረሉ ተላብዮም ኣማሓዳር ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውሊያይ ድማ ምዕቃብ ማይን ሓመድን መሰረት ሕርሻዊ ልምዓት ስለ ዝኾነ ብዞባ ደረጃ ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ሓቢሮም ኣብ እዋን ክራማት ብዝወረደ ጉድኣትን ኣገልግሎት መጓዓዝያ ኣሸጋሪ ኮይኑ ዝጸንሐ መስመር ኬሩ ኢጓየብ ፎርቶሳዋ ብምውሃድ ኩባንያ ህንፃ ሰገን ነበርትን ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎትን መሰረታዊ ጽገና ይግበረሉ እቲ ካልኣይ ወርሒ ሒዙን ብማሽነሪ ዝተደገፈን ዕማም ምፍዋስ ማይ ኩዖታት ምጽራግ ብውሕጅ ዝተባላሸወ ከባቢታትን ምምድማድን ከም ዘጠቓልል ወኪል ኤርና ሓቢሩ እቲ ከባቢ ሰፋሕቲ ሩባታትን ስንጭሮታትን ብብዝሒ ስለ ዘለዎ ኣብ ወቕቲ ክራማት መካይን ብውሕጅ ተዓጊተን ሓደጋ ይቃልዓ ከም ዝነበራ ዝጠቐሰ ኣማሓዳር ንዞባ ፎርቶሳዋ ኣቶ ኣቡበከር ማሕሙድ እቲ ስራሕ ብዕቱብ ተታሒዙ ይስራሓሉ ስለ ዘሎ ከጋጥም ጸንሐ ጸገማት ፍታሕ ከም ዝረክብ ጽኑዕነቱ ገሊጹ ኣብ መወዳእታ ድማ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ነቲ ዕማም ንምዕዋት ንዝገበርዎ ዘለዎ ኣበርክቶ ሞጊሱ ኣብ ዞባ ፎርቶሳዋ ልዕሊ 40 ንኣሽቱን ዓበይትን ናይ ልምዓት ቦታታት ተጸኒዖም ናብ ትግባር ይሰጋገሩ ከም ዘለዉ እቲ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ
ነበርቲ ምምሕዳር ከባቢ ባዳን ኡዞባ ገልዓሎ ዝተጀመረ ዘመናዊ ህንፃ ማእከል ጥዕና ዝቃላጠፈሉ ኩነታት ክፍጠር ሓቲቶም ንሳቶም ነሪና ኣብዛሃቦ ሓበሬታ ቅድሚ ገለ ዓመታት ብዛሃረመ ሓያል ዝናብ ዝበዝሕ ህንፃታት ዝፈረሰ ማእከል ጥዕና ዳግም ንምህናፅ ዝተጀመረ ስራሕ 90 ሚእታዊት በፂሑ ስለዘይቀፀለ ብዝቐልጠፈ ተዛዚሙ ዝተማልአ ኣገልግሎት ንክህብ ዝምልከቶ ኣካል ብዕቱብ ክደፍኣሉ ተማፂኖም ሓለፍታ ማእከል ጥዕና ነርስ መሐመድ ዓብደላ መሐመድ ድማ እታ ማእከል ጥዕና ኣገልግሎታት ቅድሚ ድሕረን ሕርሲ ወሊድ ክታበትን ወለንታዊ መርመራ ደምን ከም ዝወሃብ ጎን ጎንውን ጎስጓሳትን ኣስተምሮታትን ከም ዝካየድ ብምሕባር እቲ ህንፃ ተዛዚሙ ምስ ዝርከብዎ ዝወሃብ ኣገልግሎታት ንምስፋሕ ዕድል ከም ዝርከብ ኣብሪሆም ማእከል ጥዕና ባዳን ዓድታት ኤረምለ ሲሙቲ ቦሎሊ ሊዕን ባዳን ኣልሓል ረጋሊን ኣገልግሎት ትህብ ቀጽል ዝقرب ዜና ሃገራት ወጻኢን ምክትታልኩም ደጊመ በخبر ዕድም ኣብ ዜናታት ወጻኢ ፕሬዝዳንት ሊባኖስ ሚሸል ኦን ብሕዝቡላህ ንዝቀረበ ሕጺ ሐሰን ዲያብ ከም ሓድሽ ቀዳሚ ሚኒስተር ኮይኑ መንግስቲ ከقوم መሪጽዎ أقدمو منستر تمرت ليبانوس كوينو زعاية حسن دياب أب زحصر أوان منقستي بمقام حطوطات هزبي زملش لوطي كتأتاتو مهانو تمباص علوم انتو خنقن باش حزو تصرو سلفنياتات تي تمرت زلو حدش قدام منستر أكال نايتي نمحبر أطبا وكونتاتو مقادي جزلو منقستن بوليتيكنياتاتون كم زخانة بمقلاص كاب سلطان كل زصوع سلفي تمالي 19 تحساس كم زكايدو معكنا زينا قالحن أمانغو سلفنياتاتن نمبتانو مسز توافر حيلتات سلطان بستفترة قجت حالو كم زغسلو تحبيرو بزد ما اتي كهد تسفات نبير لزلو قلولو ليبانوس عب حصير ايوان كعرف زلو تخلو تحيط مهانو كيلاتات بوليتيكا تهاجر يمتوم اتي بوبلاو ملعال هايمانوتاون بوليتيكاون ملك كحزن اذا هاجر نابتي كابش 1975 كساب 1990 زغسله دماو قجت حدحر كيت ملسن حالو قنات سقاتهم يقلصلهم بقداي سددن قرب الندادي نزحلفه 3 عامات تفانينو مزصنحو روسيا يوكرين اوروبا وحبرتن ب19 تحساس ابكتما برلين اب زكايد وركب حدش وعل مختام بمتكل كمتسمعوا تحبيرهم بزي دحري 5 تخاتاتالي ركب استبصح سممع 3 وغنات كاب زمصبحت طري كتشحن 20 زجمر حدش ناي قربن سددن بحرياو غاز وعل كختم يوم ابتي وعلان اوروبا وحبرت وكيل استساتفه مكتل بريزيدنت كوميشنر اوروبا حبرت ماروس سيفكوبيش أبزهابو غازيتاو مغلقي تسممع اوروبا وحبرت يوكرين روسيا عبي ربحا كم زلو بمغلاص زحقوس كبل طيسوم دحرتي اب مبراقاوي يوكرين استولع قجت زمدنا يوكرين روسيا بخبي دحر مصلاو اتن هاجرات بغداي تمريت يوكرين سنتيون هاجرات اوروبا وزقلب مسمرات بارياو غاز روسيا تتفانينن مصلحن يفلت منقسط أستراليا بسنكتي ناب كتما سيدني قصو زسفحفح زلو بارع مرور أب كفل هاجر نيو ساوز ويلس هصوصني حدقا واندنقاقا أويجوم زينا حدثو من زغط الأواج متأنو وعي أب أستراليا أب وشت شدش عمتات كبرو وسن كام زحازة أب زقلت ألو زلو وانيوم بزدما تسقمتي بحدقا بارع تراي زيكونا بسنكتي حما كونتات أير كسعب زخل سب أو نواتاون كساراتات نمكتاون إوتاو ترا كم إزهلو تقليت اللوم أب كفل هاجر نيو ساوز ويلس بسنك بارع مرور هصني حدقا اوان دنقاقا كأوج أب وشت حدا ورحي ازيني كالاي جيزيوم باتين حالو سامنتات زغط على حدقا بارع بوحدو شدش سبات كموتون كلو أمايت أبايتي كم اتقاط علي زقلت بزيكازي باتي قنا أب تحت قطصر زياتو حدقا لعلي 1 مليون هكتار جاكا كم اتهمخة سمزا أستراليا حبيرهم إنا وسخ زخي زلو متنواعي نتي بارع نمو قطصر نزكاي زلو سرحيتات بقالوتا كتصلوا كم زخلي تقاس أبزي وانزي أب أستراليا متنواعي لعلي 41 ديجري سنتيغريد باتيحو كم زلو زحبرو كيلاتات ميترولوجي أب قلقا تهاجر كساب 45 ديجري سنتيغريد كديب كم زخلي يمتوم شبراو قجل بوكا حرام تمالي 18 تحساس أب معرباو شناه جاد أب تركب عدي بزكايدو مدقعتي بوحدو 4 تقتيلهم
بتي مدقعتي 13 دايم طفيو كم زلو زحبرو سمز ጫድ በቶም ዕጡቃት ተጨውዮም ክኾኑ ከም ዝኽእሉ ኣሚቶም ኣለዉ እቲ መጥቃዕቲ ኣብ ምዕራባዊ ሸነኽ ጫድ ንጸንሐ ጸጥታዊ ወጥሪ መሊሱ ከም ዘጋደዶ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ኣብ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ናይጀርያ ድማ ብፍላይ ንዝንቀሳቐስ ቦኮ ሓራም ንምድምሳስ ዞባውን ኣህጉራውን ጻዕርታት ይካየድ እኳ እንተሎ ዛጊት ዝጥቀስ ውፅኢት ከም ዘይተረኸቦ ጸብጻባት ይገልጹ ነቲ ሽበራዊ ሸሪኦ ንምምካት ማሊ ጫድ ኒጀር ቡርኪና ፋሶ ኣውስትራልያን ዞባዊ ወታደራዊ ሓይሊ ኣቑመን ምህላውን ይፍለጥ ቁጠባ ዘባይሮ ኣብ 2020 መሊሱ ከንቆልቁል ከም ዝኽእል ክኢላታት ተዓውድዩ ኣሚቶም ኣብ ዘቕንያት እዚ በዓል ልደትን ሓድሽ ዓመትን ብዓማዊል ዘዕለቕልቓ ዝነበራ ብሚልዮናት ዝቑፀራ ቁጠባዊ ትካላት ዘባይሮ ብኣግኡ ሕልምልም ክብላ ይረኣያ ምህላውን ዝጠቐስቶም ክኢላታት ዓመት 2020 ዘባይሮ ብዝኸፍአ ቁጠባዊ ቅልውላ ከም ዝጥቃዕ ዝእንፍት ምዃኑ ኣሚቶም ማዕከላዊ ባንክ ኤውሮጳ ቁጠባ ዘባይሮ ኣብ ዝመጽእ ዓመት ናይ 1.1 ሚእታዊት ዕቤት ጥራይ ከም ዘርኢ በዚ ድማ መጠን ወለድ ባንክታት ናይቲ ዞባ ኣብ ዝተሓተ ደረጃኡ ክወርድ ከም ዝኽእል ይሕበር ኣብ ኤውሮጳዊ ሕብረት ብሓፈሻ ኣብ ግሪክ እስጳኛ ኢጣልያ ፈረንሳ ፖርቱጋል ክሮኤሽያ ሽወደንን ፊንላንድን ድማ ብፍላይ መጠን ሸቕለት ኣልቦነት ኣብ መንእስያት ኣዝዩ ልዑል ከም ዘሎ ዝተፈላለዩ ምንጭታት የረድኡ ቁጠባ ናይቲ ኣብ ኣህጉር ኤውሮጳ ኣብ ቀዳማይ ደረጃ ትስራዕ ጀርመን እውን ጠለብ መሸጣ መካይን ብምጉዳሉ ንራብዓይ ተኸታታሊ ወርሒ ከም ዘንቆልቆለ ይግለጽ ኣሎ መንቆልቆል ቁጠባዊ ኩነታት ዘባይሮ ነቲ ንህላዊ ዘባይሮ ዘይድግፍ ሰልፍታት ኣባል ሃገራት ኣብ ምርጫ ክዕወቱ ዕድል ዝኸፍት ብምዃኑ ዘባይሮ ናብ ዝበኣሰ ቀለውላው ክሽመም ከም ዝኽእል ይእመት ኣብ ዕዳጋ ዓለም ዋጋታት መግቢ ከም ዝወሰኸ ዓለማዊ ውድብ መግብን ሕርሻን ገሊጹ ብመሰረት ጸብጻብቲ ውድብ ዋጋታት መግቢ ብደረጃ ዓለም ብልዕሊ 200 ከም ዝወሰኸ ብሰንኩ ድማ ሚልዮናት ሰባት በዓሉታ ክጸሉ ጀሚሮም ከም ዘለዉ ተፈሊጡ ክኢላታት ዓለማዊ ውድብ መግብን ሕርሻን ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ንዝተኻየደ መጽናዕቲ ብምጥቃስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ቀንዲ ጠንቂ ናይዚ ኣብ ዕዳጋ መግቢ ዓለም ተኸሲቱ ዘሎ ናህሪ ዋጋታት ክሊማዊ ምምዝባል ምዃኑ ሓቢሮም ክሊማዊ ለውጢ ኣብ ሓያሎ ካቢታት ዓለም ብሰንኪ ዘኸትሎ ዘሎ ደርቅን ዕልቕልቕን መጠን ሕርሻዊ እቶት ከም ዘንቆልቆለ እዩ ዝግለጽ ኣብ ከተማ ሞስኮ ሩስያ ትማሊ 19 ታሕሳስ ምሽት ሓደ ዕጡቕ ኣብ ልዕሊ ላዕለዋይ ቤት ጽሕፈት ጸጥታ ብዝኸፈተ ተኽሲ ሓደ ኣባል ጸጥታ ከም ዝተቐተለ ማዕከናት ዜና ኣቃሊሐን ሚኒስትር ጥዕና ሩስያ ብዛሃቦ ሓበሬታ በቲ መጥቃዕቲ ካልኦት ክልተ ኣባላት ጸጥታ ዝርከቦም 5 ሰባት እውን ከም ዝቆሰሉ ፍሊጡ ሓይልታት ጸጥታ ሩስያ ብዝወሰድዎ ህጹጽ ስጉምቲ እቲ ዕጡቕ ብዝተኮሰ يقريتا بستكوسلو ጥይት ቆሲሉ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝርከብ ክፍለጥ ተኻኢሉሎም ከምዚ ዝበለ መጥቃዕቲ ኣብ ከተማ ሞስኮ ሳሕቲ ዝፍጸም ተርእዮ እኳ እንትኾነ እዚ ናይ ትማሊ ግን በጻሕቲ ብብዝሒ ኣብ ዘዘውትርዎ ቦታ ብምፍጻሙ ኣብ ተቐማጦ ከተማ ሞስኮ ራዕዲ ከም ዝፈጠረ ይግለጽ ኣሎ እቲ መጥቃዕቲ ፕሬዝደንት ሃገር ሩስያ ቭላድሚር ፑቲን ዓመታዊ ጋዜጣዊ መግለጺ ድሕሪ ምሃቡ ምስ ኣባላት ሓይልታት ጸጥታ ይዘራረብ ኣብ ዝነበረሉ እዋን ከም ዝተፈጸመ ጸብጻባት ይሕብሩ زينا بالزازم مستروف مدباتنا بروح معلتي